ہمیکان کال کیک، پائک کہ کن کن قربانی کیرے، اے باوہ، اے لمہ، اے ایڑ، اے ایلم۔ اگر کس ءِ پائے تو داتیٹی شرط ضروری انت ءِ خبرے نے کہ 10 ذی الحجہ ایڑے مرے، داڑے مرے۔ اچھا، اسہ دے مرے۔ اسہ دے مرے۔ ٹھیک ہے، ایڑے 10 ذی الحجہ مس، عید خنس وختی مرے۔ جی، مرے، اسہ دے مست مرے۔ ٹھیک ہے، اسہ دے اس مست۔ اور ایڑے دنکہ ارٹمیکہ دیک تے مریرہ، داڑے اولیکہ دیک تے۔ تو ہندن ایڑے عید مرے اور داڑے عید مرے۔ گڑا مطلب داڑے کہ داڑے ارٹمیکہ دے تے، اولیکہ دے تے مس، ایڑے پان ارٹمیکہ دے تے مرے۔ بالکل۔ مطلب دے نا ضروری ءِ، دنکہ ایڑے عید مرے، ہندا مسہ دے ٹی داڑے مرے۔ داڑے مرے۔ اگر مچ کم و پیش مس، قربانی اونا مفک۔ قربانی مفک۔ جی ہو۔ انتئے کہ دا اسلام کرے، مفتی صاحب اسہ بھاز عالمگیر و مذہب اسے، جی ہو۔ ہر گڑا نا بارو اٹ کہ ارے اسہ پارہ کہ ارے جمع و کہ ارے احکامات آتے تسنے۔ عقیقہ نا حوالہ ٹی جی، عقیقہ نا بارو ٹی نم پارے۔ عقیقہ دنکہ ہیٹ it عقیقہ شاغنگ کپیسہ، یعنی ہیٹ اسہ قربانی سے تو قربانی کتے یا عقیقہ کتے، دا اسہ گڑا ارٹ مفسہ۔ اور بھلا جانور ٹی دنکہ ہفت شاغنگ کیسہ حصہ، دنکہ اچ ءِ، خراس ءِ، دنکہ ہفت شاغنگ کیسہ تے، تو داٹی اگرچہ ہفت حصہ قربانی نو، شش حصہ قربانی نو، ہفتمیکا عقیقہ ءِ نی شاغنگ کیسہ۔ شاغنگ کیسہ، اجازت ءِ۔ اور دن نہ کہ ہیٹ ءِ پاسہ کہ دا عقیقہ نا مرے، قربانی نا مرے، نہ، دن مفک۔ یا اچ ءِ دن پاسہ کہ ہفت بندغ ان، ہفت بندغ کہ قربانی ہم کینہ تے اور اللہ نیکی ءِ تینے عقیقہ ہم کینہ تے، دا گڑا مفک۔ مطلب اسہ گڑا کن نے تعین کرونہ۔ تعین۔ اور ایڑکن حصہ جتا الوئی نے عقیقہ کہ، جی او الوئی نے۔ اگرچہ بھلا جانور ذبح کریسہ اوڑکہ الوئی نے۔ ہندن مفتی صاحب، اسہ سوال اس دا ہم بریک کہ عموماً نن دا خننہ کہ کس اس نا عزیز و اقارب اس دا دنیا ٹی افک۔ تو اسہ عید اس ہندنو مریک کہ اوڑتون اللہ پاک کہ ارے اودے صاحب استطاعت کیک، تو او اسٹ اس تین کن کیک، تو ہندا پائے کہ ای اسٹ اس کرے تینا مرحوم لمہ یا مرحوم باوہ یا پیرہ، ای دانا پن آ کہ ارے اسہ قربانی اس کیوہ۔ تو بعض اوقات ننے ہندا پارہ کہ اگہ نی دادے کریس تو دا نے آ تخنگک، دا نے گڑا ہر سال کہ ارے نے گڑا ارا قربانی کروئی تمک۔ اگہ اسٹ اس ہندن ارے کہ پائک ای تینا لمہ کن قربانی کیوہ، او دا دنیا ٹی افک۔ تو اگہ دا عید آ قربانی کیوہ تو کنے ہندا پاننگک کہ نہ، بروک آ عید آ نے واپس ارا دانا کروئی تمک، انتئے دا نے آ فرض قرار تننگ۔ آیا دا فرض قرار مریک یا اگہ بندغ کرے، قربانی کے دا افضل ءِ؟ قربانی ارے واجب اسے، او فرض اس تننگپک۔ قربانی واجب ءِ۔ اگر حیات تے ہرا بندغ زندہ ءِ، اوڑا واجب ءِ۔ اور ہرا فوت کرینے، اوڑا تو واجب ہم واجب افک۔ واجب اف۔ اگر کس اتون استطاعت رب پاک تسنے تے مال و دولت، باوہ مرحوم ءِ، لمہ مرحوم ءِ، اوڑکن کننگ کیک۔ بالکل۔ اور دا ضروری اف کہ اسہ سال اس کریس نے ہر سال کروئی تمک۔ نہ، دا اسل ضروری اف۔ اگر ہرا ٹائم رب پاک نے تس، تینا باوہ لمہ کن مرحوم تے کن کننگ کیسہ۔ اگہ ایلم اس نا فوت کرینے مرحوم کہ اوڑکن کننگ کیسہ۔ ہرا ٹائم رب کریم تس نے دا مسہ سال اگر مسلسل نے تون پیسہ متو، تین کن قربانی کریس، ضروری واجب مس نے آ کریس، اور چارمیکا سال رب کریم نے پیسہ زیادہ تس تو تینا مرحوم باوہ کن کننگ کیسہ۔ قربانی کننگ کیسہ۔ ہاں، دا افک کہ اسہ سال اس الیتے کہ قضائی ءِ تے دا او نہ اوڑکن ایلو اف۔ انتئے کہ مفتی صاحب، بس دادے کہ پارہ کہ ہرا ٹائم ہندنو گمان آک بریرہ، ہندنو پارہ معلومات آک بندغ آتے بریرہ، تو بعض اوقات ہندا وجہ نا بعض کس آن خلیس آن ہم کننگ کپس۔ انتئے اینو پگہ اسہ کبینی نا دور اسے، نم کہ شروع ٹی پارے، لیکن دادے کہ قربانی اسہ ہندنو ہنینو فرض اسے کہ بندغ نا است خواہک کہ ارے ای قربانی کے۔ تو مفتی صاحب برین محمد حسین صاحب نا پارہ وا اوڑان اسہ گچینو نعت اس یا حمد اس تیار کرین، اوڑان بننہ۔ تو محمد حسین صاحب نمے جی مرے۔ کنا دا آرزو ءِ، دا تمنا یا رسول اللہ۔ کنا دا آرزو ءِ، دا تمنا یا رسول اللہ۔